اسلام عليڪم مان توهان جو خادم سنجر خان اڄ علمي حب ۾ پاڻ پڙهنداسين English word with three alphabets اڄ پاڻ پڙهنداسين ٽن اکرن وارا ورڊ لفظ جيڪي چئبو آهي ميٽ ميٽ معنيٰ تڏو هي جيئن جيڪا قالين وانگر پاڻ وڇائيندا آهيون ٻهراڙيء ۾ ٿيندا آهن فيٽ فيٽ معنيٰ ٿلهو، جيڪو ڦيٽيل هوندو آهي نه، جنهن ۾ چرٻي هجي، ان کي فيٽ چئبو. ڊاگ، ڊاگ معنيٰ ڪتو، جيڪو پالتو جانور هوندو آهي، جيڪي تقريبن ٻهراڙيء ۾ ماڻهو چوڪيدار طور استعمال ڪندا آهن. هيٽ، هيٽ معنيٰ ٽوپلو، جيڪو ٽوپلو هوندو آهي نه، اهو توهان ڏٺو هوندو جيڪو امپائر وغيره پائيندا آهن بيٽ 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 بال بال سان جيڪو بيٽ هوندو آهي پاڻ کيڏڻ ۾ ڪم ايندو آهي ان کي چئبو آهي بيٽ ڪيٽ ڪيٽ معنيٰ ٻلي ريٽ ريٽ معنيٰ ڪوئو باقي پين پين معنيٰ قلم يا لکڻ واري ان کي انگريزي ۾ پين چئبو پاڻ پين ئي چئون ٿا ليڪن ان کي قلم چئبو. فين، فين مان وهنجڻو يا پکو. باقي آهي هين، هين چئبو باقي ڪڪڙ کي. پوء پڙهنداسين پاڻ مين، مين چئبو ماڻهوء کي. ايم اي اين مين معنيٰ ماڻهو. ٽين، ٽين معنيٰ ڏهه. انگن ۾ نو ٿيندو، نو کان پوء ڏهه جيڪا آهي. باقي آهي not, not معنيٰ نه، جيئن انڪاري طور استعمال ٿيندو آهي نه ڪر جي حساب سان نه هاٽ هاٽ معنيٰ گرم وري ان کان پوء آهي ڪاٽ ڪاٽ معنيٰ کٽ جيڪو کٽ طور پاڻ ويهندا آهيون کٽ اردو ۾ ان کي چارپائي به چوندا آهن هاڻ پاڻ پڙهندا لاٽ لاٽ معنيٰ نصيب ان کان پوء آهي گاٽ جي او ٽي گاٽ معنيٰ حاصل ڪيو ان کان پوء پاڻ پڙهنداسين ريڊ ريڊ معنيٰ ڳاڙهو جيڪو ڪلر ٿيندو آهي ڳاڙهو باقي آهي فيڊ فيڊ معنيٰ کارايو ان کان پوء آهي ليڊ ليڊ معنيٰ ليڊ ڪرڻ ڪنهن جي اڳواڻي ڪرڻ جيئن مثال ليڊ مان ئي نڪتل آهي ليڊر جيڪو اڳواڻ ليڊ معنيٰ اڳواڻي ڪرڻ بگ بگ معنيٰ وڏو بگ معنيٰ وڏو، فگ، فگ چئبو آهي انجير کي، انجير جيڪو ڪڙو هوندو آهي، ماڻهو گرمي جي حساب سان کائيندا آهن. ٽرائي، ٽرائي معنيٰ ڪوشش، ٻيو آهي ڊگ، ڊگ ٽو ڊگ معنيٰ کوٽڻ، ڊگ معنيٰ کوٽ، کڏ کوٽڻ کي چئبو. ڊرائي، ڊرائي معنيٰ سڪل. ڪا ڪاٺي وغيره يا ڪو ڪپڙو جيئن سڪل هجي ان کي ڊرائي چئبو. فرائي معنيٰ سيڪ. ڊائي، ڊائي معنيٰ مرڻ يا مئل کي به ڊائي مطلب مرڻ کي چئبو آهي. لائي، لائي معنيٰ ڪوڙ، جيڪو ماڻهو ڪوڙ ڳالهائيندو ڪوڙ کي لائي چئبو. اسڪائي، اسڪائي معنيٰ آسمان. جيڪا پاڻ کي مٿي اڀ تي نظر اچي آسمان، فاگ معنيٰ ڍنڍ، وي، وي معنيٰ رستو، پيچارو، سي، سي معنيٰ چوڻ، ان کان پوء پڙهنداسين ني، ني معنيٰ نه، بي، بي معنيٰ اپ سمنڊ، بي معنيٰ اپ سمنڊ، پي، پي معنيٰ پگهار، تنخواهه جيڪا چئبو آ، گي، گي معنيٰ خوش، خوش، ري، ري معنيٰ ڪرڻو، جيڪا سج جا ڪرڻا هوندا آهن ان کي ري چئبو. ان کان پوء آهي ڊي، ڊي چئبو ڏينهن کي. ڊي ڊي چئبو ڏينهن کي. سن سن معنيٰ پٽ. باقي ايس او اين سن معنيٰ پٽ. ايس يو اين سن معنيٰ سج. جي يو اين گن گن معنيٰ بندوق. Thank you so much پنهنجي وڊيو پڄاڻي تي پڳو. Thank you.